أنا المسلم، أنا المسلم، ونور المسلم كتابه. نعم حتى الضرير اللي حفظها ببصرته نور. أنا المسلم، أنا المؤمن بحيل الله ورجابه، يهد حيل الكفر رب التحدى وحدته وتنكر. أنا المسلم، أنا المسلم، ونور المسلم كتابه. نعم حتى الضرير اللي حفظها ببصرته نور. أنا المسلم، أنا المؤمن بحيل الله ورجابه، يهد حيل الكفر رب التحدى وحدته وتنكر. أنا المسلم ومن أمة رسول الله طلابه، ألا يا ربي لو تحيي محمد مع على الحيدر. أنا المسلم ومن أمة رسول الله طلابه، ألا يا ربي لو تحيي محمد مع على الحيدر، ويحمل راية رب الرسول ويدعي أصحابه، يهز الأرض لا منه دعانا بصوته وكبر، وترد الأرض من بطنه رجال يحسب حسابه، من أبو بكر وعمر حتى الحسين ودمع الأطهر. وترد الأرض من بطنه رجال يحسب حسابه، من أبو بكر وعمر حتى الحسين ودمع الأطهر. تقوم الخيل، تقوم الخيل من مكة الشريفة الطاهر ترابه، ومن بدر وأحد تحيي رجال تشوفهم تكثر. وبلال يأذن بطيبه لسلم كان يرقابه، ونبي الله، نبي الله كما بدر تعلى قمة المنبر، وذا النورين، وذا النورين مع حمزة وطلحة وباقي أحبابه، معاذ وسعد مع خالد حذيفة عكرمة وجعفر، وتشوف الكل مشدود النبي الله بحطابه، وتحس ان النبي وجه علينا من الغضب محمر. بلال يأذن بطيبه، بلال يأذن بطيبه بسلم كان يرقابه، ونبي الله كما بدر تعلى قمة المنبر، وذا النورين مع حمزة وطلحة وباقي أحبابه، معاذ وسعد مع خالد حذيفة عكرمة وجعفر، وتشوف الكل مشدود النبي الله بحصابه، وتحس ان النبي وجه علينا من الغضب احمر. نعم منه يتخيلهم، نعم منه يتخيلهم شعور العز ينسابه، عمايمهم ملابسهم تخيل هيبة المنظر. نعم، نعم منه يتخيلهم شعور العز ينسابه، عمايمهم ملابسهم تخيل هيبة المنظر. يتخيل لي بعض ناس تراعى داخل ثيابه، وهي بعصرنا هذا بحكم الوقت تتعنتر. يتخيل لي بعض ناس تراعى داخل ثيابه، وهي بعصرنا هذا بحكم الوقت تتعنتر. نعم، نعم ذيك الرجال اللي سباع بالفلت هابه، رجال بالوغي شفته سباع ترهب وتزأر. نعم، نعم ذيك الرجال اللي سيوفهم خاصمه قرابه، وعزمه من عزم ربي وحاشاه للكفر تصبر. ادحروا كسر المجوس اللي يسد الشمس برشابه، ادحروا كسر المجوس اللي يسد الشمس برشابه، وعظيم الروم وجيوشه بعزيمة ربهم تخسر. صلاح الدين من جر الجيوش الحربهم جابه، وحرر بيتنا المقدس وصلى بداخله وكبر. وصلاح الدين من جر الجيوش الحربهم جابه، وحرر بيتنا المقدس وصلى بداخله وكبر. إذا كان الفداء اللي نرضى يدافع إرهابه، نعم، نعم إرهاب، وإرهاب نتحدى نرهب ونسأر. إذا كان الفداء اللي نرضى يدافع إرهابه، نعم، نعم إرهاب، وإرهاب نتحدى نرهب ونسأر.